الله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله معز المؤمنين ومذل الكافرين. الحمد لله رب العالمين. جماعة مسلمانا تلقینا متا من عیشه که وری دانینه نوی زحمت منجی هر کس اگلشونه خارونن ای سه دقا باجوی خدای تعالی و تلقینه به نفس مگیا فهم کرم بده. بله دویجن تلقین آ مریای اما تلقین بری مریا آ ساغای تلقین ج ساغارت داینه. یا ربی تو عفو مغفرت بکی، یا ربی تو هزار جاری رحمه خاله کی، یا ربی تو جیران حضرت عایشه کی، یا ربی تو وخارنا تاسک آوا کوثر ج دست پیغمبر گمگیا دل دا ایمان و باوری پیکری تو نصیب مو نصیب رحمتی کی انشاءالله. یا متا من عیشه خدای هزار جاری رحمه خالتک اذکر ما كنت عليه خرجت من الدنيا شهادة أن لا إله إلا الله وأن محمد رسول الله وأن الجنة حق والنار حق وأن البعث حق. أي متى من عيشه تج دنيا دركتي تا دنيا خا گوهران تا ارتخال آخرت کر ام شعدن لسر اسلام لسر ایمان تا نفس خای داوی دا خودی تا به خاطر و ایمانه ده دم ملائکت ورن سوالا جتا پکنه ایشتا بپرسنه ای بیجن خدای تا کیه دین تا چیه پیغمبر تا کیه کتابا تا کی جانای قلبه تا کی درای ای وا پرسانش تا بکن. الحمدلله تا اهل نمیوی تیا جواب وا پرسانا پر شباو بدی و ملائکتانای گوشتا پرس کرن گو گوتن خدای تا کیه بیجا خدای من الرحمن الرحیم رب العالمین خدا عز وجل جل جلاله هي ما اعظم شانه هي. گوشتا پرس کرن گوتن پیغمبر تا کیه بیجا پیغمبر من حضرت محمد الامین. گوشتا پرس کرن گوتن کتابا تا کی جانای بیجا کتابا من قرآن پیروزه. گوشتا پرس کرن گوتن قلبه تا کی درای بیجا قلبه من مالا خود کعبه مکه مکرمه خود انشاءالله بتا قولای کرم بده. مسلمان عزیز مرن عین نول دریه کیه نول قاپیه کیه اما هر کسک دوی دری مرنه را روژه که تی کونه هندره دنیا خوا بگویرینه اما لوی درینه مبدس خامتا خوا دفن کر ما چند بیر حری چکرنه سر اولاد خوا به حسر چاوا داییکا خوا امانت حریه کرن پاش امگی بلاون هرن هما لوی دره عمل پی لازمن قبر شنا وکرنا صندوق عملای لازمه هر مسلمانک حسابی وی دره بکه سوی ویجی صندوق خواه عملا تجی چهی بکه تجی رندی بکه تجی قنجی بکه. جماعت مسلمانا قولا وفات کریه لمیدان محشر حساب هاتیه دینه هر کسک دکی هرشونا خواه هنه کتن ریا جهنمه خودی ما بپاریزین جار جهنمه. هاتن ملائکه جه پرس کنه زبانی بر دری جهنمه دوی ما سلککم فی سقر دوی ایون هانینی جهنمه چو ون مسلمانن ون سوی چاتن جهنمه و چکر خود بری ودا جهنمه دوی قل لم نکو من المصلین لسر روی عرده اری مسلمان بون هما من نمی نذکر. آیت آیت قرآن پیروزن ده سوره مدثر دا درباسوه سوی وی رند زانون او کسی نمی ناکن جهق نمی در ناکون نمی دکن هما جانی نمی شرجه دکن اوانا چه قاسی مسلمان دون برا بون شونا اوانا هر نیکی خودی جمرا دویجی جهنمه. یا ربی وی جماعتی گیا تجهل نمی بکی انشالله. یا ربی تمام مسلمانا به هفته حز کرم بدی انشاءالله. یا ربی تمام مسلمانا جو درست بکی انشاءالله. یا ربی تدری رحمه. Li ser me giya da vekî. Ya Rabbî tu merhemetê, rehmetê, nola dilopê baranê li ser dilê me yî zehabûyî da bibarînî înşeellah. Ya Rabbî tu rehma xwe li miriyê cemaata hazir giya kî înşeellah. Amîn. Ya Rabbel Alemîn ve ya Erhemer Rahîmîn roja qametê li meydana mehşerê dema ku te em gî kaşe ber hesêb kirin yek bi yek Ya Rabbî te hesabê me, hesabê bav û diyê me, hesab û xwişk û birayê me yê misilman giya qolayî bikî înşellah. Ya Rabbî roja qametê me mehêle bê hîdayet, bê şefaat, bê kîtab. Ya Rabbî me mehêle ji pirsên bê cevab. Ya Rabbî me û miriyê me giya bi rûyekî spî, bîlhasa meta min e Eyşê rehmetî bi rûyekî spî derbas bike ji riya hesab. Ya Rabbî me û miriyê me giya biparêzîne ji êr û ji ezab. Li ser ruhê miriyê misilmana giya ra, li ser ruhê meta Eyşê ra, li ser ruhê Peyxember aleyhî salatu ve selam ra El Fatiha me'as salawat. Heqê xalê helal bikin inşallah. Xwedê xêra we giya qebûl bike. Nanî li bîracikê li taziyê hazir e. Bi qonvoy şekil nekerne bîracikê taziyê. Xwedê xêra we giya qebûl bike.